السلام علیکم سنگت آک، خوش ارے پین خیر ءِ؟ نن تینا حال ءِ، یعنی تینا نمے مست ئنا سنگت آک غریبی نا تینا ہرا غریبی حال اسکہ، داسہ اینو پگہ ٹی ماحول تمانے، خوانیرک۔ سنگت آک اسکول آ کارہ، بستہ ءِ اف ہنے منہ دے اسکا مچٹ اکو، مچہ پاس کریر تا، داسہ تعلیم نظر it pass مفسہ، تینا ہنداخس رشوت اٹ گڑا پائے دادے با نوکری اس ملا تہ نہ با افسر اس جوڑ مس۔ اینگان نن چانہ تہ اے مالو اس جاگہ گزران کرینہ، مریرہ وا للرہ ہمو بندغ اوخس بھی چانہ تہ کہ خدا بخش پیشو، خدا بخش نا مارے۔ چانہ تہ بھی ہم ایڑے کہ ہنداسہ ہندن پدام تسنے تین توسنے دفتر آتا، حالانکہ نے اللہ نا تسس نے ہندا لقب اس تس نے تو نی تینا قوم ءِ، تینا مخلوق ءِ چا شکر ءِ اللہ نا ادا کر کہ یار کنے دا لقب ملا، اللہ نا طرفان ملا کنے۔ یعنی ہندن داسہ ایڑے سائیں پدام تیک تولک تینے ہنگن چانہ تنے۔ تو داسہ ہندا وجہ غان کہ ارے ایڑے ہنک پدام توسنے، توسنے تینے۔ داسہ وری ایڑے ہندن کہ داسہ ہمے پوغٹ آن با ہچ ہنا دیر کننگ کہ پوغٹ دیر ٹی اسکہ۔ تو ہچ کہ بوزے شیف کرے تو پوغٹ توار کرے تو او ہچ ئس اپٹ ہورے لتاڑسہ۔ یعنی تینے او ہور کرے۔ اے اخسو بڑزوس اسکہ، یعنی پین داسہ دا سنگت آک بھی ہمو مثال it the ہمو لقب تا، ہمو قدر تا، منہ دے تینا وخت ءِ گدریارک مریڑہ وا، للرہ۔ داسہ کہ ہندا عہدہ ملا تا، داسہ تینے ہمے پوغٹ آن پدام تسنے دیر ٹی ہچ ءِ سپٹ، ہچ ءِ سپٹ کیک او تینے ہور کیک۔ او خدا نا نیک نے اللہ پاک ہندا گڑاس تسنے، نی تینا ہندا نا زی آ شکر کرک، تینا عوام نا، تینا سنگت نا، کل ئنا خیال ءِ کرک، رست کرک، یار ہندا علاقہ آن اٹ، ہندا بندغ پگہ اگہ مریفیر نے کفن نا کنا اسٹ مرو، لیکن تینے ہندا دنیا ٹی کہ ارے پوغٹ آن با کپہ تینے کہ اللہ پاک دے چا ہراٹی راضی مریک۔ انسان آک اینو پگہ ٹی ہندا کوشست ءِ کیر کہ یار کنے اللہ دا عہدہ اس تسنے، ای غریب آتا، سنگت آتا خیال ءِ کیو، علاقہ نا تینے خیال ءِ کیو۔ داسہ علاقہ نا حالت آک ہندادو، ہرا گڑاس بریک کہ تا فنڈ اس بھی او تینا پھڈ ٹی شاغک تن، غریب ءِ تو تس کننگ کپک تن۔ تو دا حال سنگت آتے نن تینا تینا مست ئنا غریبی آ حالت آتے تینک اور داسہ نا زمانہ نا خننہ کہ ہخس اٹ معمولی آ نوکری کہ ہندن کہ پدام تیک تینے پوغٹ آن با، ہچ ءِ پائے کہ ہچ ئس اپٹ تینے ہور کیک۔ بایدہ ءِ کہ اللہ نے عزت اس تسس تو نی تینا قوم ءِ، تینا وطن نا، علاقہ نا بندغ ءِ، ہر مسلمان ءِ نی تینا جواننگا نظر اٹ کہ کنے اللہ دا لقب ءِ تس۔ داسہ ہمے پوغٹ آن با ہور جوڑ کرینس توسنس تینے ہر کس بریک ہمو ہچ ئس اپٹ کیک تن۔ دہن تو ٹھیک افک۔